c'est Saïd, mon réalisateur, qui s'est occupé de tout de A à Z. من الفكرة الناس اللي في الكليب. Donc Si Mehdi, au passage, que je remercie énormément, déjà grâce à Saïd. Donc voilà, c'est lui qui s'est occupé de tout. زعما من الناس اللي وقفوا معنا كاملين الفكره ديال ويسترن et tout, c'est Saïd qui a eu l'idée. Donc انا اقترحوا عليا bien sûr, j'ai adoré l'idée, قلت لهم oui directement. Donc j'ai pris un congé ضربت مع الخدمه باش نجي ندير كليب. Donc جيت pendant une semaine, on a tourné le clip. C'était magnifique, bien sûr, comme اي domaine qui وقعوا des hauts et des bas. Donc comme اي مجال يفني في الخدمه في اي حاجه كيوقعوا زوين والخايب. Donc voilà, حنا كنبقاو عاقلين غير على الزوين. الحمد لله, tout s'est très bien passé. On va voir le résultat des efforts ديالنا كاملين ان شاء الله في الكليب. Vraiment ça m'aide beaucoup, حيت انا عندي واحد العلاقه مع ماما الحمد لله. C'est pas que ma mère, c'est aussi ma meilleure amie. Donc كنعاود لها كلشي الخايبه والزوينه. Donc oui, الحمد لله, ça m'a beaucoup aidé de تكون معايا في هاد l'aventure qui est aussi un rêve pour moi. Donc oui, ça m'a énormément aidé. وقفات معايا ماما بحال وقف معايا المغرب كامل. Elle a décidé de passer directement vers le monde artistique en insistant sur la composition, l'écriture et la chanson. حصل لي الشرف انني تكون عندي بنيتها بحال دعاء اللي يعني داخله الميدان الفن من يعني من واحد السن صغير جدا، لانها تاثرت بيا. انا في الاصل يعني مغنيه، ولكن مغنيه فقط في الجو العائلي يعني ومع الاصدقاء، وفي المنزل يعني تاثرت بيا بزاف. وكانت الصديقه ديالي من الصغر ديالها، وتاثرت بالميدان الفني. عندي الاخوان ديالي اساتذه الموسيقى، دونك عائله فنيه. Voilà, la vraie تقول. Tout le dossier depuis le début, خديت هذا البروجي comme un projet d'une personne que je connais pas. On dirait que c'est pas ma fille. يعني ما تعاملتش مع انها بنتي، تعاملت professionnellement de A à Z. Et parfois j'oublie que c'est ma fille pour rester quand même un peu correcte, tu vois, vis-à-vis de ses tenues, vis-à-vis de ses gestes, vis-à-vis de la façon de chanter, vis-à-vis de la relation avec toute l'équipe. Ce soir, je suis fier, sincèrement, et je le dis devant tout le monde. والفيديو كليب هو إبداع صوري أولاً. صورة سي اون ايماج، سي با اون هيستوار. حيت ما تكونش الكليب سي با ماشي كتابة ديال السيناريو، ولا كتابة ديال شي فيلم ولا ان كور ميتراج ولا هذا. نو، خطأ كبير. فيلم الفيديو كليب الفيديو كليب هو صورة وتتكون فيها واحد دي زيليمون كما تيقولوا، تتصوب واحد الطاجين وتتحطوك التوابل باش يطلع الطاجين، والطاجين كل واحد وكيفاش ياكلو. سي اكزاكتومون لا ميم شوز. فاش دير فيديو كليب، داك الملتقي اللي تيشوف هذاك ديك الصوره وتيشوف داك لي بيرسوناج، تيبدا هو يعطيهم واحد الدور وتيدير واحد الصوره، تيدير واحد ليستوار في راسو. هذا هو وكل واحد كيفاش تيقرا هذيك ليستوار. كان واحد الفيلينغ واعر. هي ديجا عجبتني الكاركتير ديالها، ليسبري ديالها، لي جونتي سامبا، اوتور كومبوزيتور انتربريت، تبارك الله عندما تقول. لا شونسون اون بلوس خدمها صديق ديالي طارق حجيلي ومدارة. يعني كاع لي زانغريديون ديال اون شونسون ناجحه عندها. كنتمنى لها غير التوفيق، نتمنى لها غير النجاح، وان شاء الله هذا ما يكونش غيكونش هو اخر، جو فو دير هذا الاول ديال عده نجاحات اخرى ان شاء الله يكونوا عندنا. قبل ما تخرجوا ما تنسوش تابوناو في لاشين يوتيوب، وبارطاجيو الفيديو مع اصحابكم في مواقع التواصل الاجتماعي، وما تنسوش ديروا جيم.